صلوات على آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه رزق طوعا وتمتعه فيها طويلا. میرے کریم اللہ اس پاک ذکر دا صدقہ میرے واجب الاحترام میرے بھائی جان دی اس فرشادہ وچھائی تمام مومنین و مومنات دا اس مقام تے ترویا ذاکرین دا پڑیا میں حقیر دی نوکری مالک اپنی بارگاہ اچ قبول تے منظور فرمایا. اس خاندان دے جتنے مرحومین اس جہان فانی تو تر گئے ان اس ذکر دا صدقہ مالک درجات بلند فرمایا. جتنے مومن اپنی نیک حاجات گھن کے آئے ہو اس باب الحوائج گھرانے دا صدقہ مولا تھوڑی نیک حاجات کرے دعاواں دی قبولیت واسطے صلوات. اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بن الماء والتین. صلوات سڑا دیا چاروں کمہارا مڈا قیدی بچڑا. بلا بسم اللہ 53 چترائے 120 چوبارا تھوڑا جا پور نال لاؤ کے بھرا دی ملک دی جاگیر دے بننے تے آئیے جابر دی دید پئیے اپنے آپ چادا ہے او تا نہیں او تا 53 میری مزا. بسم اللہ جابر روندا ہی کھلے رو رو کیا دا کھلے او تا نہیں او تا 53 جابر ٹر دویا میرے مولا سجاد کولے دے پردیسی مہاری شریف خاندان نال تلک رکھ دے مامل روک. بلو بھی ہائے ضرور کریں غریبہ دیکھو بسم اللہ کریں بسم اللہ کریں بلو بھی مامل روک جدن جابر آکے مامل روک موری مامل چو آواز آیا سجاد بچڑا ہید کل پوچھ کہن دا حکم. بسم اللہ کرا بسم اللہ کرا موری مامل چو آواز آیا سجاد بچڑا ہید کل پوچھ کہن دا حکم. مولا سجاد فرمائیں دے میری پھپی پہ پوچھ دی یہی کہن دا حکم. جابر دی آواز آیا میرے مرشد عباس دا حکم. می علی علیو مرشد عباس دا نام ہے میری سین دعا دے ہاتھ بلند کی دن میرا اللہ تیری ذات دے لکھ خلام دن بھرا دے حکم پہ سنی دینا. اس ویلے دھی علی دی رونی ہے تیرو رو کے پیا دی ہے چارو کو مہارا میں ڈکے دی بچڑا اے درد پچانا سکدی اے حکم جلالیاں والے دوائی دا حکم ولانا سکتے. بی بی یار یہ لگ رہی ہے یار جدے وسدیا دی ایدی عزت گھٹا نا سکتی ماں امول بنی. مرحبا
ਲੱਖ ਦਫਾ ਆਖ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਬੀਬੀ ਆਦੀਆਂ ਚਾਰੋਂ ਕੁਮਹਾਰਾਂ ਮੈਡਾ ਕਦੀ ਬਚਣਾ ਏ ਦਰਦ ਪਜਾਨਾ ਸੰਗਦੀ ਏ ਹੁਕਮ ਜਲਾਲੀਆਂ ਵਾਲੇ ਦਵੋ ਇਹਦਾ ਹੁਕਮ ਵਲਾਨਾ ਸੰਗਦੀ ਬੀਬੀ ਯਾਦ ਆਈਏ ਨਗਰੀਏ ਯਾਰ ਸੁਦੇ ਓ ਵਸਦਿਆਂ ਦੀ ਇਹਦੀ ਇੱਜ਼ਤ ਘਟਾ ਨਾ ਸੰਗਦੀ ਮਾਂ ਉਮੋਲ ਬਣੀ ਦੇ ਬਚੜੇ ਦੇ ਇਹਸਾਨ ਲਹਾਨਾ ਸੰਗਦੀ ਆ ਬੀਬੀ ਆਦੀ ਆ ਸਜਾਦ ਬਚੜਾ ਜਾਬਿਰ ਨੂੰ ਮੇਰੀ ਤਰਫੋਂ ਇੱਕ ਪੈਗਾਮ ਨੇ ਸੈਯਦਾ ਦਾ ਡਸਾ ਬੀਬੀ ਆਦੀ ਉਸ ਨੂੰ ਆਖ 60,000 ਦਿਨਾਰ ਤੂੰ ਜਾਬਿਰ ਗਿੱਧੀ ਵੀਰ ਮੇਰੇ ਜਾਗੀਰੇ ਓ ਭਲਾਈ ਜਾਗੀਰ ਨੂਰਾਨੀ ਵਿੱਚ ਦਿੱਤਾ ਅੱਧ ਹਿੱਸਾ ਹਮਸ਼ੀਰੇ ਬੀਬੀ ਯਾਦ ਆਖ ਤੂੰ ਜਾਬਿਰ ਸਰਦਾਰ ਆਪਣੇ ਕੋ ਖੜੀ ਪੁੱਛਦੀ ਐ ਭੈਣ ਦਿਲਗੀਰੇ ਜਦਾਂ ਪੇਕੇ ਸ਼ੇਰ ਚ ਦੀਆ